السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. سپريم ڪورٽ باني پي ٽي آء کي الشفا اسپتال منتقل ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو، سپريم ڪورٽ چيو آهي ته ايندڙ ٻڌڻي تائين باني پي ٽي آء اسپتال ۾ رهندو، ميڊيڪل بورڊ جوڙيو وڃي، باني پي ٽي آء جي ڀيڻ ڊاڪٽر عظميٰ ۽ ذاتي ڊاڪٽر موجود هوندا. سپريم ڪورٽ پنهنجي حڪم ۾ چيو آهي ته باني پي ٽي آء کي سخت سيڪيورٽي ۾ اسپتال منتقل ڪيو وڃي، اسپتال جي ٻاهران امن امان جي صورتحال متاثر نه ٿيڻ گهرجي، باني پي ٽي آء جي علاج تي ڪا به سياست نه ٿيڻ گهرجي. بلوچستان ۾ سيڪيورٽي فورسز جون ڪارروايون، 9 دهشتگرد مارجي ويا. آپريشن رد الفتنه ٿري تحت زيارت، هرنائي ۽ سوراب ۾ ڳجهي اطلاع تي آپريشن، سيڪيورٽي ذريعن موجب آپريشن ۾ 9 دهشتگرد مارجي ويا، مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار، بارودي مواد ۽ ٻيو سامان هٿ ڪيو ويو. هرمز واري لنگهه ۾ جهاز مٿان ميزائل حملو، جاني نقصان جو خدشو، برطانوي ميري ٽائيم ٽريڊ آپريشن موجب هرمز مان ٻاهر ويندڙ جهاز کي نامعلوم طرف کان نشانو بڻايو ويو، جهاز جي انجڻ ۽ عملي جي متاثر ٿيڻ جا اطلاع آهن. عماني ڪوسٽ گارڊ مدد فراهم ڪري رهيا آهن. شپنگ ڊيٽا موجب هرمز واري لنگهه ۾ جهازن جي اچ وڃ سست رفتاري جو شڪار آهي. آمريڪا جا اسٽريٽجڪ توانائي ذخيرا 44 سالن جي گهٽ ترين سطح تي پهچي ويا. آمريڪا جي توانائي واري کاتي موجب گذريل هفتي وڌيڪ 53 لک بيرل تيل جاري ڪيو ويو، جنهن بعد آمريڪا وٽ صرف 29 ڪروڙ 34 لک بيرل ڪچو تيل موجود آهي، جيڪو 1982 کان هن وقت تائين گهٽ ترين ذخيرو آهي. عالمي منڊي ۾ تيل جي قيمتن ۾ واڌ جو رجحان، برينٽ ڪروڊ آئل 91 ڊالر في بيرل کان وڌي ويو، ويسٽ ٽيڪساس جا 85 ڊالر في بيرل ۽ مربن آئل جا 98 ڊالر في بيرل ۾ سودا. ڌاٻيجي ويجهو پريمي جوڙي مٿان هٿياربندن جو حملو، ناري قتل، نوجوان برننگ، ٺٽو ڪورٽ مان واپس ايندڙ جوڙي مٿان سسئي ٽول پلازا ڀرسان هٿياربندن جي فائرنگ، ناري فاطمه انصاري موقعي تي ئي قتل ٿي وئي، نوجوان جنيد انصاري نازڪ حالت ۾ ڪراچي منتقل. پوليس موجب جوڙي 15 ڏينهن اڳ ڪراچي جي عدالت ۾ پسند جو پرڻو ڪيو هيو، واقعي جي جاچ جاري. ڪنڊيارو ويجهو ٻه معصوم ڀائر زهريلو کير پيئڻ ڪري فوت، درٻيلو جي ڳوٺ ڀاڳو ديرو ۾ زهريلو کير پيئڻ بعد ٻارن جي حالت خراب، ڇهن ورهين جي رضوان سيال ۽ اٺن سالن جي ريحان سيال اسپتال ۾ علاج دوران دم ڏئي ڇڏيو، ڳوٺ ۾ سوڳ جي لهر. فوتي ٻارن جي والد رٽائرڊ فوجي راهب سيال موجب ٻارن رات دير سان کير پيتو، جنهن بعد سندن حالت خراب ٿي وئي، شڪ آهي ته زهريلي ڪرڙي ڪرڻ سبب کير زهريلو ٿي ويو هو. محبت ديرو ويجهو سيال ڌرين ۾ زمين جي مالڪي تان جهيڙو، نوجوان قتل، ڳوٺ روشن سيال جي ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ 34 ورهين جو صداقت سيال مارجي ويو، وارثن جو چوڻ آهي ته مخالف ڌر جي هٿياربندن گهر تي حملو ڪري نوجوان کي قتل ڪيو آهي، قاتل جلد گرفتار ڪري انصاف فراهم ڪيو وڃي. لکي غلام شاهه ۾ بدامني خلاف شٽر بند هڙتال، شهري روڊن تي نڪري آيا، واپاري برادري جي سڏ تي ڪاروباري مرڪز مڪمل طور بند، احتجاجي ريلي ڪڍي پريس ڪلب سامهون مظاهرو، اڳواڻن چيو آهي ته شهر ۽ ڀرپاسي بدامني ڇوٽ چڙهي وئي آهي، ڪير به محفوظ ناهي، گذريل رات وچ شهر ۾ دڪاندار ڪليم الله ميمڻ کي هٿياربندن ڦر مزاحمت تي گوليون هڻي زخمي ڪري ڇڏيو، اهڙي قسم جا واقعا ٿيندا رهيا ته پوء شهر جو ڪاروبار تباهه ٿي ويندو، نوٽيس وٺي جلد امن بحال ڪرايو وڃي.